السلام عليكم ورحمة الله وبركاته ولا لها قالي جايكو حيران تنالك نعيم وبات سو دواد ريكال يلا بيرنا نا هدعا ويا مامت يا مرتي يا متقان حالي الدقة حالي سو دوا وسلام سعب دوا هاي السلام عليكم ورحمة الله وبركاته أصحاب تا نعيم وبات سو دوا كالي يلا يعني سلام يا ما شاء الله يا واهي يا كالي سو بوغده أنا قال ماشي إذا تقع حان قرد هاي نانا دسا أغسي walaashad safiican lagu soo daawadanaanaada idana ha moogaan ma sha Allah ma sha Allah soo dhawaad leh kali laab kuwaas iswaydiin maraha ku dhaasaxaabteyda iswaydiin maraha ku dhalaagtay share ko ka horeysa subscribe dhac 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 inta igu cusub subscribe ku taabo gambaleelka furaxi aa wax biiri socota ma faahmi inta hore u joogtana kali laab inta soo biireysaa ma tantihiin halkaan waxaan kaga soo gudbinaya qibta aan caadi ahayn inaba caadi ahayn dhagaha dafur fura soo dhawaada indhaha isiiya koobkaaga shan fiidiyoogana ma fiicno inaad maaragta inta daawatid wax yar adoona wax aada fahmin inaad ka tagtid baa laga fiicanya bal horta micnaha iyo meesha u socdo dhuux commentiga markaasaa kasoo jawaabaysaa insha allahu tacaala hadu ilaahay raad waxaa dhacday xaaliyay iyo asxaabtaba waxaan u sheegaa hadda koor waxaa dhacday hadda qisooyinku waa badan taan ku yiri anigu waa u soo taagnay wax oo la yiri ma ahan xataa waxaa dhacday laba wiil oo isla dhalatay ماشاءالله waa isku aabay isku hooyo ماشاءالله way isla dhasheen ninka weyn waxa waa qof maarka jaamici oo jaamacad ka soo baxay oo shaqeeyo ماشاءالله wiil yar ayuu wuxuu u keensaday oo walaalkiisa oo yariisa oo ilmaha uu asaga dhalay wax yar karoon ayuu u keenay ayaa wiilkii wuxuu geeyay waxbarasho ayuu u keenayaa gabadhu asaga qaba xaaskiisa marka gabadhan iskama hee astuur jir wiilkan yarka ah wuxuu is dhigi jirtay ilmahaagu ka tirsan yahay sida adigu waxay u yeesaysay cunug ee dhasho kale marka wax kasta is yiraysa cunta u keene dumaashigeed waa iska ilaaline oo micnaha marka wax walba is yiraysa adiga uu kama ninkeed waxay siiso oo kale siisa micnaha waa iska ilaalina xagga dumaashinimada iyo xagga inuu ilmaheeda oo kale uu yahay asagana waxay u adeegsan jirtay si oo maarata wuxuu adeegsan jirta ilmaheeda oo kale maba ay ka xishoon jirin timaha way ku agsalaysane waxa bay ku agsamaysan jirtay waxaas maba kala jeclo asaga latirkiisa ma kala jecleen wiilkii dugsi u geeyay iskuul u geeyay tuulaa laga soo waday wiilkaa wuu koray dugsigii adiga uu ka baxay ilaa heer jaamacadeed wiilkii asaga ahaa wuu xanuunsaday markuu xanuunsaday sariiru ku aroor wiilka sariiru ku aruur wuu jiraday jira aan inaba caadi ahayn hadal maleh cunto ma cunaayo wax kasta waxaan ku yiri cisbitaal iyo meel baa la geeyay wiilka cisbitaalada waxay leeyihin wiilkan wuxuu qaba malahan wuu caatoobo lafa lafuu noqdo cunug war maxaa kugu dhacay walaalkiis maxaa kugu dhacay hataa hooyisa aabbiisa imaadeen wiilkeeniyo maxaa kugu dhacay maxaa ku darwa xabo ma ogi waxaa le ruuxaana hayso inta geeye jinaa hay inta sixiraa hay quraan saar inta waxeeye maalin maalmaha kamid ah baa waxaa la yiri waxaa ku dhacay bal dhakhtarka kana dhakhtarka waxaa jir dhakhaatiir cilmi nafsiyan waxaa la dhaho baa jiraan oo adiga qiyaasta iyo qofkan maaragtay micnaha u damacsan wax dhan qiyaasaa marka dhakhtarkii walaalkiisa u geeyma wiilka aan waa fahmi waa mucuqdaduu naga qaaday ma anagaa nafteen wax ka hagranay waxbaan barnay dugsiyaan barnay kama aana maaragta waxaan ka hagrana malahan ilaa heer jaamacadaa soo gaarsiinay wiilka waana uu iska wiil yar markaas adiga dhalinyaro oo soo kobcaaya oo yar waay markaas adiga roon markaas ayada u xanuunsan door wiilkan oo dakhtar iyo meel walba lagala daalay wiilkii asaga ahaa isbitaal baa saas loo dhigay lafa lafo oo wuxuu noqday aana la fiiri karin mushaaridaa lagu dhibcinaa ku dhahay saasu niiq waaya waxaa laga baaray cudurada adduunka ugu waaweyn ilaahaynu ma keenee korkiisa waa laga waayay dhiiggiisiyaa la baaray waxaa la baaray muxuu ahay korkiisaoo dhan halhal aa loo baaray jirkiisa lafihiisa dhuuxiisa meel aan la baarin mala wiilkan adi dhakhtarkii u dambeeyey baadi wuxuu dhaa iga baxa albaabkii soo xirta albaabkii markuu soo xirta wuxuu yiri wiilow dhegeyso ma fariisan karo wiilkan mahee fariisan karaba wiilkan waaw mariilbo waaw lagu tibqino haya wiilka isaga ahaa waxaa lagu yiri soo fariiso wuxuu yiri ma fariisan karo iskarki dhakhtarkii intuu qabtay
وسأطيري بركة من أقولي كده جاي سوق هاي أنا جا دكتور بانا هاي دكتور وين بانا أنا نفسي يروح وربو أنا ما كرنا هاي مي فهمت وحكاربا وح كستهدي اللي جاب باري أنا هدي عذره وأوحي على جاهي اللي تبي تنقو قري لا سلو قو قاعد الوود داوي وحالة أمانس أو هاس أو سعودي ماشي أصلا النقط أصلا النقط محيطة هذا دكتور وما شيء ذي صار هدي أي معناها وح لقري كرئتها وقرينا لكن دي وح أنا قرين الأيتها ده صار كمبيوترس قد بقى سعتها عقوق جدنا عود أنا وحنجعلها بما شيء ذي ماشي إذا أنا إسوا كورس سبحان الله ويرانتي دي إلى أب تنو ساس أنت يجوا حبيس أنت جعلها أنا الدنيا إلهي أيضا أنت جعلها وحن جعلها مرك واحد يكين إسوا مع واحد الدنيا تعال معها نفطا يقصعتو أو حنين كان سريرته كأروي واجعل ماشي دي إسوا كورس وجعلية محل لا يا سد حلوة لا ذا قبل أسمع أيضا بس وحو كويري إلا يرانتي ما نت اللي إيه كان وبعديها اللي إيه كان أقول بلا إيه كان بابا جعلها يري أنا ير بابا جعلها كبدا بكوس وحو يروحان كهلا وناك جيدا وحان كهلا سيدا إيه كول كول نيس وحان كهلا سيدا كرسوني دا إيه أريك سنيس وحان كهلا كرسوني دا إيه أكشا لي سنيس وحان كهلا سيدا إيه معركة إيه معنى إيه كحشوني وحان كهلا سيدا إيه معركة إيه روح دا إيه أدون كيدا ما فهمت؟ أنا غرفة هذا أنا وأسوي جديدته، أنا أقول حيري أنت أسواق السنة، أنت أسواق السنة، واحد إصلها أعمال قليا با، لكن جردا يجعلك جعلك محشو ذول، أنا مالك دقنا مالك ولا لا قبل مية قانو، أذيرا قبل مية قانو، وابكه عليه بو. دكتور وكبري ولا كين هالشيء، هو إذا أبينه هالشيء. أني قصان إنهم كل انتاربا وقد لقلا آخر مكان تقو الجنة إلهي باك بريا ياي بيحاس يقول نقوني انت كون رئيس الله هاي الشيغين هاي تختارك انتو ساس أفيدي ولي ياغي ولا أمكاغي وحكيري نفطن أو بحس أو حيري حنوصل شعيب ومقارنا يوم مي فهمت هاي أما والقوه قابلي أما وحوي رصيد معناها أو لربين نقن أما وحوي أما ودوي تن إنا قريه وهابينك حالتك فيرها قبل يقولي سدوا أكاد سووا أجاويلك ومري المري عادي قبل كنت أختار كساسي ربو بري وحوي واقو بري يا ياي واقو بري نك ولا يبلا قطع وسوي حري هبرتي هو يد بش وسوي حري يا أبي أختار كأوبعة لا بد كروح هذا بنان كجو ويل كل هذا شيء إياه دماشي دي أصاب قال يوم سافر فريستين على وير وريديو نبدة ويل كينا وحنا تانا سنة لجرني هاي ومليل كل ومريل كل ليه هاي وصرير تلا سعرني هاي وانت أصاب تقاتير سكجد دوري جايين وعذب لوجا واي وتشعي هيا عدوا فرحين بق عدوا فرح هذا مرتوا بق يا واي الله يا واي تري أنا أقولنا قال الله ذا أصدق ذا ملكي كم هتوي بق سعي خيرك حتى تيجي نام حتى تقدر كي تجيبها كده جاية هلا يجي أيه معانو يا ترتا قف كهرب تشيغ طالك يده ولا كان ولا شيء جاية رختك ملكو سك عامس الموت أختارك وحوير قبل وجعليها بعد ما شديس يا بعد ما شديته قبل السوكر يسي أو ولاكيس وين قبل عد وان نحن نش كذا ألب أقولك تا وعليش بفيري هيا تختاروا محاسم يا نادر تلا نصير هيا الله تختارنا ها تلا وعين سينا وحي تهاي قبل يويل كها إسفرا هيا هن الله شيو هيا ورنت هلا شيو أم بلقى قرين بو أم بلقى قرين بو نفقاً أسكراد أو لفلفة أو صرير نيسار نفق أمارت قوئي سنة وحاك في عن إنو مارت وقفك ونولي هاي قد إلهي وقرته وعمري إلهي السيو بكو حاينك عد سنة يا ميلك إلنا وشير عدي إبقى بقى الله شير ميلك إسقال واي هاي بالي واي هاي مرك اللي يري ويلكي يقفت لي حافت على وذا تغي والله الشيري دخترك إبيلك وارسكي قد تغي
انت كلا اسرعت عبرت وي امس اذا وليه هذا الشيخ مشي كلا وحاس ايه انا سافرت ايه السلام عليكم عتر محمد ايه وعليكم السلام حالك الشيخ ويلكن الا عذر ما لدي كرا عذر ايه بس دي واحد والبا لا بار لا وي انت سو دختر ومراي موت وي عتر محمد ايوه الكارت ميا كيف قد ما شيء ظهرت مرة كهر لو مشي لكن مرة كده بقى لو شيء ضنا ويلك وينا يهابرت يوشي يوضيع عشرة عيا بما شيء دي واسك بحده أو حد هذا يقول هو شاد اسك وضو ست إحنا اسبلا يا قلك قالي هذا ويلك يجي شو دو ولا الكا وادي مرة ما نفطر الحيوان بس قطع كبر لا هذه القبض وحصريت انت عشان وصرنا وجعي وقام قرع ويلك ياي ناتي دا الماء يدش أصاكر سا وابي الماء ناتان أوين وعريق أنقب وهو يدي سكراء أيد ما كسرني يروي وح وفي عنا كبوينه بس الله كيم حيو أديك سجرت سيد ما ركتي أما يروح شو جرت الماء هذا أو كله لكن وح دلني يرك على يدنا بس أديك وح كتري وح قبل دان هاد قبل أسوق بمنايا بل هذا هو طلع نصيب ولكن أنا فتك سعته على سمينا حيرة هي هذا ولكن يكون بكسنا أيه أنا هو وفرة يا قبل دان قبو قبل دان قبه هي وفرة وهذا إيش وفرة يا هذا هو ولكن سوق عايو وعافي ما ضايع وفرة يا هذا هو طلع دمركلاس كرة عوايا هالجيري قبل يو كتجمك أنا بومت جينا لصدق يصدق واجورا أسمع يا قل كلام قال بايو أرنتاس يا ولاك ورت حوسة عمر ويلكون حول الجرنا يا ملاه لو يشيك محل قرقرنا ويلكون حول الجرنا أنت صصنا سرير أسرنا أنت صكل سكراد وها وحوا يا بايو قبر وتعلي أيو تعلي أودورنا على ويلك يقال كلام وا ودونا فرح هذا يتح تعلي كسبه أخرسنا قبر داس أدي قوال لفت قاعد أنا أنا أوسو كريا إلمي يقول كلا آه أبي حتر إن آه حتى أبي حتر كحشة جرنا أصيد بقية هاب إلمي يقول كلا الله أنا بب بب قبل ها أويس ما أويني ولا لا نفتح قصة ويل كان بحوي رواد دمنا يعني ساعة وباكل دم قفا عم تقولي عذر نهيني ده نفتح بكرة عيسى ولا لا معاني ولا لك ولا لك فرحة طاض أنا كفرحة إنه نور نورا إنه أنتو إنه نور نوري هانتي علنا نرش أنا أدنى قد حسنا استقلوا وحي تريد والله هو معجوس أرنا والله نقم هتوب بتبادة هذه الحاصل على وشي قبر عيني نقع كلت تجان ويا كلت تجان مركي كلت تجان سدح بلوت كتب ميل كان مركب وسكت كي وينا سفر وسكت قبر الله سوسكت علمي هي يبسك قد حبها يقبل دي هو يدي يعني وكت جبه هذا ما بجوجي كره ما بجوجي كره بقى بربر سماها قبل يصير تحبر أمريكا كسر بقول عدد لما طوين أور له لو قاعدي هذا قا مهر كودي يا طاي نك أمريكا اللي يجري بقى بدي والغفر وابصار رستل يقول بلا فرها والغود دونا هالير عادي وبس كسر بيقول منتظر أيه ذا وجينس وعنا وسافر السنة ما كسر سافر السنة عاير وكع ويستاجة وسكرنا walugu mehri meerkood ya dhacay meerkood markuu dhacay labadoodi waa isku aqal geeyay wiilka soo u cajiray walaa cajiray walaa iyo sidoo noqday laba iyo waxe kala tahan kor waxa isku dhaweey kaafi kala dhig wiilka wuu fiicnaada alhasib key kala no gobolkaas biil kala ilmo u soo diraya lama hadlo lama sheekeysto jooq uma dhaw macallinaagti faru ka qaad ilma seeyhi fiicad nabad bas biil kor u soo diraya adiga alhasid ayaa warku gudaan labadoodii markay la isku guuriyay wiilka uu fiicnaad uu caafimaaday waxay u dhashay afar cunug ee u dhashay asagi ki dambe afar oo ka soo tuuray todoba ciyaal ah hata meesha waxa ku wada koriyo waa asagi kaas biilka yar uu soo tuuray ma ahane adduunkii dhan asaga qabtay ilmahan aabba waxaan ahayn ma dhaan kuwii isla soo koreen asaga aabe aabeen aawo male aabe aabe oo dhalo dhash ha aabe ku yar yar ayuu ku waweynaabo asaga kulis wixii dhan asaga la wareego nin weero shaqaysto gaari cad watuubas ka dhigeeyo walaalkiisna banaanka ku dhacay habartii adoogina waxaan ku dhahaa hadee wiil la badbaadina unba ahayde waxaan ku irreerku uu sii qabay asaga marka mucjiso waa isa maahan jacayl xaal yiri